سبسکرائب کریں اسلم ساگر یوٹیوب چینل کو اور دبائیں بیل کا آئیکن تاکہ آپ کو روز کی ویڈیو وقت پر ملے۔ میرا ہݨ اتھاں بوتل پیندا پیا کھیر والی۔ اتھاں بوتل پیتی سے، بوتل پی کے ولا ساݙی روانگی ہے۔ اے ساݙی گاݙی کھڑی ہے۔ اتھاں پٹرول پوائے سے پمپ تے۔ اے اساں ملتان ایئرپورٹ تے پڄ ڳئے سے۔ اساں ملتان پڄ ڳئے۔ اچھا۔ اچھا۔ ہاں، جہاز یہ لے لہے۔ اچھا۔ تے بندہ اے ملتان انٹرنیشنل ایئرپورٹ ہے بابا۔ ݙیہدے پئے وے۔ ملتان اساں پڄ ڳئے سے۔ ہک بھائی کوں چاوݨا ہئی، او وی تہاکوں ݙکھلیندے سے۔ نال بلال ہے۔ اساں ملتان نیشنل ایئرپورٹ تے پہنچ ڳئے ہیں۔ بندے دا انتظار ہے، اتھاں ساکوں لبھدا ہی کوئی کائنی پیا۔ پتہ نہیں کیا وجہ۔ جہاز آوݨ چھوڑ ڳئے۔ جہاز آوݨ چھوڑ ڳئے۔ ہاں۔ اے ایویں۔ اتھاں ساکوں ݙسدا ہی کوئی کائنی پیا۔ بالکل خالی دا خالی ہے۔ ملتان انٹرنیشنل ایئرپورٹ ہے، لہذا اتھاں کوئی وی نہیں لبھدا۔ کرونا ہر شے برباد کر۔ ݙیہدے پئے وے، بالکل کشے کوئی نہیں۔ محافظ ودن بس۔ قانون دے محافظ ودن، باقی کشے کوئی نہیں۔ ادا میں تے بھالا جھل جھل، میں تے ڳیا میں سم۔ ݙیہدے پئے وے، میں تے ریڑھیاں لاتھاں وے۔ چنڳا کراں بھائی۔ ہاں۔ میں گاݙی دے وچ ایہو کڈھ آیا، میں پیا سوندا۔ بلال اپݨا ٻیٹھے، او ٻیٹھے وے۔ میں ٻیٹھا، میں نیندر نہیں پئی آندی۔ آیا۔ ہاں، میں ٻیٹھا۔ آیا۔ اے ادا ٻیٹھے، میں تے ریڑھ پیا۔ تے بھالا جھلی پئے، ݙیکھو ہݨ جون کیڑھے ویلے ساݙا آندے۔ آندے تہاکوں ملویندے ہیں۔ ڳئے کتھاں ودے سے؟ ملتان ایئرپورٹ تے جوان کوں چاوݨ۔ او جوان جیڑھا ہے تہاکوں او ملویندا میں، ٹینشن نہ گھنو۔ ٹھیک ہے۔ باقی ݙیہدے پئے وے ماحول ہے۔ ادا ایئرپورٹ خالی کیوں ہے؟ کرونا جݙݨ دا شروع تھئے، کشے نہیں رہ ڳئے کہیں وی۔ آیا۔ ہاں، ہک ساݙا نہیں خالی ملتان والا۔ آیا۔ اے دنیا دے خالی پئن۔ ہے ایویں۔ ہاں۔ اساں افسوس کروں ویلے ساݙا خالی ہے۔ ہاں۔ ادا اتھاں چند بندے اساں ݙٹھن، بالکل چند بندے ہن جیڑھے، تے چند بندے اساں ݙٹھن سے جیڑھے اوہی گھنݨ آئے ودن۔ تے باقی ٹائم پڄاوݨ والے کوئی کائنی۔ پڄاوݨ والا کوئی کائنی۔ ٹائم تھی ڳئے ساݙے کولو 12 وڄ کر 56 منٹ۔ 12 وڄ کر 56 منٹ تھی ڳئے ساݙے کولو، ٹائم نظر آ سڳے تاں۔ ݙیکھو ہݨ کیڑھے ویلے آندے۔ فلائٹ تاں اساں ݙیکھ ڳئے سے، اساں گھنٹہ پہلے پہنچ ڳئے سے۔ گھنٹہ اساں پہلے پہنچ ڳئے سے۔ ہاں دا جہاز آ ڳئے، ٹینشن کیتی ٻیٹھے ہاتے۔ اچھا۔ ہاں، ٹائم ٻہوں تھی ڳئے، اساں کے سفر ہی کرݨے والا۔ آیا۔ ہاں۔ ٹائم ماشاءاللہ، اللہ کی۔ ٹائم تھی ڳئے 2 وڄ کر 5 منٹ۔ ٹھیک ہے نا؟ 2 وڄ کر 5 منٹ تھی ڳئے، جہاز لہہ ڳئے۔ اساں ٻیٹھے سے، فون ہی آ ڳئے جوان دا۔ ہیلو۔ السلام ادا۔ بس ہݨ جہاز رکیے، ہݨ لاہندے پئے ہیں۔ لہو، اساں بھالے وچ ٻیٹھے ہیں۔ ٹھیک ہے۔ ادا جوان ساݙے دا جہاز لہہ ڳیا، تساں آواز سݨی ہوسی۔ جوان آکھے میں لہہ چکا، آ ڳیا۔ ٹھیک ہے۔ سم چائی ودا۔ ہیں؟ سم چائی ودا۔ ہاں، سم جوان چائی ودا۔ جوان دے جہاز رک ڳئے۔ میں آ ڳیا۔ ہاں۔ ہݨ گاݙیاں ڈھیر لڳ ڳئن۔ اے ملتان انٹرنیشنل، ہاں۔ ہݨ مارکے دی تیاری ہے، جوان دے پئے اتھاں ستا پئے۔ گھریں تیڑے۔ ہاں۔ اساں اتھاں ستے پئے رہ ڳئے ہیں۔ چنڳی رات۔ اے اساں ہݨ، اے پئے مخلوقات ساری بھالا جھلی کھڑی ہے۔ اساں وی ویندے پئے سے۔ جوان میݙا ہݨ نندر اٹھیا آندے۔ نندر چنڳی چھکی ہئی۔ ہاں، چنڳی نندر آ ڳئی، اللہ اللہ آ ڳئی۔ آیا۔ آؤ بلی۔ اساں مطلب گھنٹہ ݙیڈھ پہلے آ ڳئے ہیں۔ ہاں۔ اساں گھنٹہ ݙیڈھ جوان کولوں پہلے پہنچ ڳئے ہیں۔ اے ݙیہدے پئے وے مخلوقات نکل رہی ہے، جوان ساݙا حالی نہیں آیا۔ ادا جوان ساݙا آ ڳئے، جوان تہاکوں ملویندے ہیں۔ جوان ساݙا آ ڳئے۔ اوئے۔ چھکو تے چھک یار۔ ادا اے جوان، ادا تیرا منہ لہا وی تلے۔ ادا اے جوان آیا ودے۔ السلام علیکم، میرا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ خیر خوش سیٹ؟ خیر خوشی نال ملتان ایئرپورٹ تے لہہ ڳئے سے ادا۔ ڄلو ادا گھر دو۔ جوان ہݨ آئے ودن چاوݨ دی خاطر، انشاءاللہ ہݨ روانہ تھیندے پئے۔ ہاں، ڄلو۔